يا رب العالمين. الله الله صل على طه الأمين. الله الله في كل وقت وحين. الله الله املأ قلبي باليقين. الله الله ثبتني على هذا الدين. الله الله واغفر لي والمسلمين. الله الله حسبي ربي جل الله. الله الله ما في قلبي غير الله. الله الله أنت الحادي أنت الحق. الله সবুজ প্রাকৃতিক পরিবেশের মাঝখানে লাল ইটের মহিমান্বিত স্থাপনা হিসেবে দাঁড়িয়ে আছে।